صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد۔ الٰہی، عظمت سیدہ دا صدقہ عبادت قبول فرما۔ بانیانِ مجالس دا پرخلوص اہتمام، لنگر و نیاز قبول فرما۔ میݙا کریم اللہ، میݙا رحمان تے رحیم اللہ، تیݙے عاشق حسین دے ماتمی جتھوں جتھوں ٹر کے آئن، قدم قدم عبادت دے وچ شمار فرما۔ ڳالھ سݨو، کافی توں زیادہ تعداد دے وچ بادشاہ دے نوکر ذکر وچ تشریف فرما ہیو۔ عادت نہیں، عبادت سمجھ کے ہر منبر پاک تے آہدا رہنداں، جیڑھی جاہ تے تساں ٻیٹھے ہو، اوہا جاہ ہے جتھوں نبی بھی منگدن۔ اور اڄ تساں کہیں دے کیتے آمین آکھسو تاں کل کوئی تہاݙے کیتے آکھسے۔ آمین قرض سمجھ کے نہ، فرض سمجھ کے آکھو۔ میݙا کریم اللہ، جتنے ہتھ بلند ہن، کہیں کوں خالی نہ ولا۔ عزاداراں دا ٹریا قبول فرما۔ بادشاہ دے ماتمی جتنے بیمار ہن، میݙا اللہ تیکوں واسطہ ہے حسین بادشاہ دے مہاری ٻچڑے دا، انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے بادشاہ دے ماتمی بے اولاد ہن، میݙا اللہ تیکوں واسطہ ہے اوں سئیݨ دی خالی جھولی دا، جیندی قبر اڄ وی دھپ تے۔ انہاں کوں حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ ٻہوں وݙی عظیم دعا پیا منگداں، ایں دعا تے آمین آکھݨا واجب نہیں بلکہ اوجب ہے۔ سارے آمین آکھسو۔ میݙا کریم اللہ، میݙا رحمان تے رحیم اللہ، اس وقت تئیں کہیں مومن عزادار کوں موت نہ ݙیویں جے تئیں او بھیݨ تے بھرا دی ننگری نہ ݙیکھے۔ آمین تھوڑیاں بندے آکھیا۔ سرکار حجت دا جلدی ظہور فرما۔ بادشاہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات پڑھو۔ صلوات او عبادت ہے جیں عبادت دے وچ لا شریک اللہ ہی شریک ہے۔ تو اچی صلوات پڑھ ݙیو سارے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ علی بادشاہ، علی شہنشاہ، علی نبیاں دا مشکل کشا۔ حسنین دے پاک اور طاہر بابے دا ناں جیویں سوہݨا ہے، سوہݨا کر کے کم از کم اتنا زور نال چاؤ جو ٻاہر کھڑے ہوئے یا ٻیٹھے ہوئے بندیاں کوں پتہ لڳے جو حسین دا ذکر جاری ہے۔ پوری طاقت دے نال بازو بلند کر کے نعرۂ حیدری۔ ماشاءاللہ، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، وݙی سئیݨ دے دشمناں تے لعنت۔ صلوات ہکا پڑھو تے پڑھو ایویں جیویں گھرانہ لائق صلوات ہے۔ ابو جڑے دا آواز بولے، عاشقیں دا۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ اے مہربانی فرما، تھوڑا اڳاں آؤ۔ تھوڑا نظر اللہ نے تہاکوں، مہربانی فرما، تساں آؤ اڳاں تھوڑا۔ آؤ، آؤ۔ مجلس ہݨے شروع تھئی ہے۔ سارے حسین کوں منݨ والے ٻیٹھے ہو۔ حسین دی امڑی تہاݙے تے راضی تھیوے۔ اکبر دا بابا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ اچی صلوات پڑھو سارے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ کھول بھائی، کھول تھوڑا۔ الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین، بلند تر صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ۔ صدقے تھی پواں۔ مخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العظمیٰ صدیقۃ الکبریٰ۔ المدفونۃ سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ صدقے، صدقے، صدقے۔ والمغضوبۃ جہرا، رووݨ آلے ارمان تے اسے ڳالھ دا، جݙاں دھی لٹی اس چٹا ݙینہہ ہئی۔ بیگانہ ملکاں بے حیا لوگ ہن۔ آہ سیدۃ نساء العالمین، علماء آہدن بیمار نہ ہئی، مظلوم دی دھی صغریٰ اے، اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ کھول بھائی، تھوڑا آواز کھول۔ وݙی مقبول مجلس ہے بابا۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ وݙا پیار ہے اکبر تے صغریٰ دا۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، صدقے، صدقے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ بھرا۔ کراں ماتم دا ݙا ویݨ۔ میں صدق تھیواں جینکوں ٹردے اٹھ توں ݙتا اکبر ویر لہائے۔ کنڈ ݙیکھ کے سارے سڄݨاں دی جھݨی خاک اتے صغریٰ۔ کنڈ ݙیکھ کے سارے سڄݨاں دی جھݨی خاک اتے۔ سید ہکل ماری غازی محمل ٹور میݙی۔ کریں بابا، ہائے کریں۔ غازی، محمل ٹور، میݙی عالیہ تھک پئی ہے۔ میں حوصلے نال پڑھݨ آہدی ہاں، توں جتنا روویں۔ ضروری نہیں ہوندا جو ذاکر دے وارے مومن اٹھی کے ماتم کرے۔ نہ۔ ٻہہ کے ہائے چا کر، میݙے واسطے کافی ہے۔ سید آکھے غازی محمل ٹور، میݙی عالیہ کݙاں محمل ݙٹھے نہیں۔ غازی ہتھ ٻنھ کے آہدے مولا میں مجبور ہاں۔ حسین آہدے غازی میں وطن پیا چھڑیناں، میݙے توں وݙی مجبوری کیڑھی؟ ہتھ ٻنھ کے آہدے مولا ہک بی بی محمل تے سوار ہے، جیندا لسٹ اچ ناں کوئی نہیں۔ سید آہدے غازی لہایا نوی؟ ہتھ ٻنھ کے آہدے مولا میں تیݙے ٻالاں دے کھݙاوݨ آلا، رواوݨ آلا نہیں۔ سید آہدے غازی کون لہاوے؟ جنہاں ماتم کرݨے ݙیکھ میݙو۔ غازی کون لہاوے؟ غازی آہدے مولا سوار بتول ہووے، لہاوݨ آلا رسول۔ تیݙی صغریٰ دھی بتول دیاں شکلاں والی اے، تیݙا اکبر ٻچڑا رسول دیاں شکلاں والا۔ پتر کوں آکھ بھیݨ لہاوے۔ میݙے امام دی آواز آندی، اکبر لال غریب بابا سݙیندئی۔ اکبر روندا روندا حسین دے کول آئے، بابا حکم۔ سید آہدے اکبر ٻچڑا، ہک بھار چواواں چیسیں؟ ہے کرنا بابا، ہک بھار چواواں چیسیں؟ بابا حکم۔ سید آہدے اکبر، تیݙے حصے دی بھیݨ محمل تے سوار ہے، ونڄ بھیݨ لہا، سر تے جیڑھا روݨ آیا ٻیٹھا ہے۔ اکبر ٹردا ٹردا میݙی سائݨ صغریٰ دے محمل دے تلے آئے۔ ممبر دی قسم ہے، جناب علی اکبر آکھیا نہیں جو لہیا، محمل دے تلے کھڑو کے اکبر رنا ہے، بھیݨ بھرا دا چہرہ ݙٹھا ہے۔ محمل دی کنڈ تے متھا مار کے پئی فرمیندی ہے، نہ رو اکبر میں لہندی آں، جے تیݙی منشا ہے، میکوں آپ لہا توں محمل توں نہ بھیݨ کنوں۔ ہتھ مار سینے تے یار، ماتم ثواب ہے۔ میں بھیݨاں تے جے ویرݨ دی او ڳیا دردی او ہم کھائے۔ میں ݙیکھ رہی آں ایں پور دے وچ ہر بھیݨ دے نال۔ جیڑھی آہدی توں نہ رو میں لتھی ونڄ۔ حسین دی امڑی تہاݙے تے راضی تھیوے۔ ٻہوں سوہݨا استقبال۔ 8، 9 سال میکوں تھی ڳئے ہن بتول دے پتر دی ثنا خوانی دے وچ۔ میں دل وچ کݙہیں سوچ کے نہیں آیا جو میں پڑھساں تاں بندے اٹھی کے ماتم کریسن۔ نہ بابا نہ۔ توں روسیں اتنا جتنا شام دی تھکی ہوئی کوں منظور ہوسی۔ رواوݨ کہیں ذاکر دے وس دی ڳالھ نہیں، لیکن ہر کہیں دی خیرات ہوندی ہے جینکوں مدینے آلے ݙیون۔ سوہݨا پرسہ، میں توں پہلے، میں توں بعد، میں توں کئی حصہ بہتر پڑھݨ آلے بادشاہ دے سوہݨے سوہݨے مداح خوان عزتاں آلے بی بی پاک دے۔ میں مجلس کوں مکمل کرݨ دی خاطر اگر تہاݙی اجازت ہووے تاں ہک ݙو شعر قصیدے دے پڑھاں۔ اچی صلوات پڑھو سر۔ لکھدن، اور اے وی میں کݙاہیں عزادار کوں نہیں آکھیا جو ہتھ کھول ٻہہ، میݙو ݙیکھ، یا اٹھی کے داد ݙے، نعرہ مرا، نہ۔ عزادار دا ٻہوں وݙا مقام ہے۔ جتھاں ٻیٹھے ہو، بالکل ہݨ ٹھیک ٻیٹھے ہو۔ نذر اللہ نیاز حسین، تہاݙی توجہ میݙے پاسے ہو۔ حق بݨے تاں بھرا سمجھ کے دعا کرݨی ہے۔ لکھدن، بابا سائیں، لکھدن، ادب ادیب علی دا۔ پچھاں ٻیٹھے ہو جیڑھے سارے۔ لکھدن، ادب ادیب علی دا، ہے معیار عجیب علی دا۔ وت سݨو، لکھدن، ادب ادیب علی دا، ہے معیار عجیب علی دا۔ کیویں؟ زہرا صاف کریندی ہے جتیاں، ݙیکھ زوار نصیب علی دا۔ زہرا صاف کریندی ہے جتیاں، ویکھ زوار نصیب علی دا۔ تو میݙا دل ہے قصیدہ میں تہاکوں ایہو جیہا سݨاواں جیڑھا تساں پہلے نہ سݨیا ہووے۔ مولا دا ذکر ہے، کافی ذاکر پڑھدن۔ کوشش کریندا رہنداں جو کوئی نہ کوئی سوہݨی چیز عزاداراں کوں ݙیواں۔ 10 محرم دا ݙینہہ، 61 ہجری، جمعے دا روز۔ سر چاوݨے بابا۔ 10 محرم دا ݙینہہ، 61 ہجری، جمعے دا روز۔ حسین بادشاہ دے گھوڑے ٹرݨا شروع کیتا۔ حسین بادشاہ دا گھوڑا ٹردا ٹردا اتھاں آ رکا جتھاں عمر ابن سعد دا خیمہ ہا۔ اوئے ہوئے۔ جتھاں عمر ابن سعد دا خیمہ ہا۔ ایں بے غیرت گھوڑے دے ٹاپاں دی آواز سݨی۔ خیمے توں ٻاہر آیا، ݙٹھا تاں حسین دا گھوڑا۔ اڳوں ول آیا۔ اے آہدے، حسین دا گھوڑا، توں جو ساری زندگی حسین نال رہ ڳئے، تیکوں اکبر دے بابے ݙتا کیا ہے؟ سر چاوݨے۔ تیکوں اکبر دے بابے ݙتا کیا ہے؟ حسین بادشاہ دی سواری عمر ابن سعد دے پاسے ݙیکھ کے فرمیندی، اس توں زیادہ حسین میکوں کیا ݙیوے، ہر ویلے میݙی کنڈ تے رسول دا نواسہ سوار ہے۔ ٻولو، ٻولو، جیڑھے ٻول سڳدے۔ ہر ویلے میݙی کنڈ تے رسول دا نواسہ سوار ہے۔ وت وی توں اپݨا تعارف کرا، حسین دے نزدیک تیݙا کیا مقام ہے؟ بادشاہ حسین دے گھوڑے جیڑھا عمر سعد کوں جواب ݙتا ہے، قصیدہ پیا پڑھدا۔ اچی صلوات پڑھو۔ بادشاہ دی سواری پئی فرمیندی ہے، میں اس کی سواری بنا ہوں جہاں میں، میں اس کی سواری بنا ہوں۔ اے ٹھیک ہے۔ ایسے ہی، ایک۔ میں اس کی سواری بنا ہوں جہاں میں، ہاں، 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 میں اس کی سواری بنا ہوں جہاں میں۔ ہتھ بلند کر کے پوری طاقت دے نال نعرہ حیدری۔ بنا ہوں جہاں میں، میں اس کی سواری بنا ہوں جہاں میں، کہ جس کی سواری محمد بنا ہے۔ میں راضی ہاں بابا، حسین دی اماں راضی ہووے۔ میں اس کی سواری بنا ہوں جہاں میں، کہ جس کی سواری محمد بنا ہے۔ سر چاوݨا ہے، جیڑھے زندگی وچ ٻول نوے سڳے، اوں بندے نال میݙی ڳل ہے۔ میں اس کی سواری بنا ہوں جہاں میں، کہ جس کی سواری محمد بنا ہے۔ عمر سعد آہدا، ݙسا، جݙاں پہلی پہلی واری حسین دے ویہڑے آیا ہاویں تاں تیݙا حسین استقبال کیویں کیتا ہا؟ جݙاں پہلی پہلی واری حسین دے ویہڑے آیا ہاویں تاں تیݙا حسین استقبال کیویں کیتا ہا؟ حسین بادشاہ دی سواری نوں جلال آیا۔ عمر ابن سعد دی اکھیں اچ پا کے سواری فرمیندی ہے، میرا قدم پہلا حویلی میں آیا، مجھے پنجتن نے گلے سے لگا۔ ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ کراں، حسین دی اماں راضی۔ میرا قدم پہلا حویلی میں آیا، مجھے پنجتن نے گلے سے لگایا۔ بتاؤں تمہیں میں، میری شان کیا ہے، بتاؤں تمہیں میں، میری شان کیا ہے؟ میں غازی کا نوکر، لہو میں وفا۔ میں غازی کا نوکر، لہو میں، لہو میں، ہائے ہائے، وفا ہے۔ شعر او پڑھݨ لڳاں، جئیں شعر تے گونگے ای ٻولیندن۔ سارے زبان رکھ ݙیو، ݙیکھݨا میݙے پاسے۔ اے آہدے، ݙسا، اس توں ای اچا مقام ہے تیݙا؟ تیݙا پنجتن پاک استقبال کیتے، اس توں بلند، اس توں اچا مقام۔ بادشاہ دی سواری فرمیندی، اصل مقام تاں توں میݙا سݨیا کوئی نہیں۔ اے آہدے سݨا۔ حسین بادشاہ دا گھوڑا عمر ابن سعد دے پاسے ݙیکھ کے فرمیندا ہے، وہ چادر کہ جس کو کوئی چھو نہ پایا، مجھے اس میں بی بی نے دانہ کھلایا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میݙی ذاکری دے وچ اس توں وݙے قصیدے ہن ہی کوئی۔ بسم اللہ کراں۔ وہ چادر کہ جس کو کوئی چھو نہ پایا، مجھے اس میں بی بی نے دانہ کھلایا، کروں فخر کیوں نہ میں دونوں جہاں میں، کروں فخر کیوں نہ میں دونوں جہاں میں، میرے ساتھ تو سیدہ کی دعا ہے۔ میرے ساتھ تو سیدہ کی دعا ہے۔ بس بھائی، زیادہ دیر غاصب نہ بݨ ونڄاں، اور او ذاکر ذاکر نہیں جیکوں ٹائم the احساس نہ ہووے۔ میݙے توں بعد عزتاں آلے بتول سائیں دے مداح خوان، ہکو قصیدہ تے قصیدہ علماں آلے بادشاہ۔ جئیں بادشاہ دے گھر گھر تے علم ہے۔ بابا سائیں، ہک ملک دا جھنڈا ٻئے ملک دے چار گھراں تے نہیں لڳ سڳدا۔ پاکستان دا جھنڈا انڈیا تے نہیں لڳ سڳدا۔ انڈیا دا پاکستان دے وچ واحد علم ہے، علماں آلے بادشاہ دا، او ملک نہیں جتھاں شہنشاہ وفا دا علم نہ ہو۔ ہر جا تے شہنشاہ دا علم پا۔ تو میرا دل ہے میں علماں آلے شیر دا قصیدہ تہاکوں سݨاواں۔ اچی صلوات پڑھو۔ اللہم صل علی۔ او باوفا ہے، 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 او باوفا۔ کیڑھا؟ کون؟ سر چاوݨے۔ ڈبل نہ ݙے چاچا، ڈبل نہ ݙے۔ او باوفا ہے، جیندے عالیہ ناز مناوے، جیندے عالیہ ناز مناوے، جیندے عالیہ ناز مناوے، نپ انگلیاں ٹرݨ سکھاوے، نپ انگلیاں ٹرݨ سکھاوے، جھولا شبیر جھلاوے، او باوفا۔ بسم اللہ کراں۔ حسین دی اماں راضی، جھولی چا کے دعا پیا کرن، اس سال مولا تہاکوں بھیݨ بھرا دی ننگری ݙکھا۔ حسین بادشاہ دے ذکر دا صدقہ۔ آمین تھوڑے بندے پئے آکھدن، سمجھ نہیں آندی، بکھ لڳی ودی ہے یا گرمی ڈھیر۔ چلو تہاݙی اپݨی عبادت ہے۔ او باوفا ہے، او باوفا ہے۔ آخری شعر، چند جملے مصائب دے منبر بابے۔ او باوفا ہے، جیندی شان ہے جڳ توں اعلیٰ، جیندی شان ہے، پھر پڑھو۔ جیندی شان ہے جڳ توں اعلیٰ، جیکوں آکھن علماں والا، جیکوں آکھن علماں والا ہے، جیکوں زہرا ڄائیاں پالا، پاسے ݙیکھݨا ہے۔ اے ہو ہی نہیں سڳدا، آیا رووݨ ہووے تے نہ رو سڳے۔ توں ݙیکھ میݙو، میں اوں بادشاہ دی شہادت شروع کیتی ہے، جیندے آسرے تے وطنوں 120 مستور ٹری آئی۔ حسین دے سامݨے ایویں آ کھڑا ہے، ݙیکھݨا میݙے پاسے۔ غازی دیاں نگاہواں حسین دے قدماں دے وچ۔ غازی دے نیر وہندے پئے۔ حسین سڄا ہتھ ݙاڑھی دے تلے ݙتے۔ سید آہدے، میݙا غازی ویر، میݙا نمازی ویر، رو نہ۔ ہے کریں بابا۔ سید آہدے، مولا روواں نہ تاں کیا کراں، اصغر ای تسا ہووے میں جیندا ہوواں۔ سید آہدے، غازی رو نہ، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ حسین دے منبر دی قسم ہے، جݙاں اکبر دے بابے فرمایا، توں میݙی فوج دا جرنیل ہیں، علماں آلے سڄے ہی ݙٹھا ہے، وت کھٻے ہی ݙٹھا ہے۔ حسین آہدے، غازی، میں جرنیل دا نام چاہے سڄے کھٻے کیا ݙیہدا ہے؟ قدماں تے ہتھ لا کے آہدے، سردار، او کیڑھی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ آکھے غازی نیر وہا کے، سید آہدے، حیران ہاں میں کیویں چپ ٻیٹھا ہے اکبر ڄائے پتر۔ حیران ہاں میں کیویں چپ ٻیٹھا ہے اکبر ڄائے پتر۔ جݙاں ٹرے ہاسے ماں ٹوریا ہا او، ہتھ روضے تے رکھوا کے، لٹے کوئی نہ برقع زینب دا تیݙی زندگی دے وچ۔ تیاری کر ماتم دی، تیاری کر۔ ٹر ڳیا غازی، غازی ٹر ڳیا۔ تساں سݨ کے چپ کر ڳئے ہو، پتہ اوں سردار کوں ہے جئیں ٹردا ݙٹھا ہے۔ جئیں میں آکھاں مقاماں لہہ ڳیا غازی۔ غازی دے لہݨ دی دیر ہئی، اکبر دے بابے ݙوہیں ہتھ کمر تے۔ آسمان دے پاسے منہ کر کے فرمائندا، میݙا اللہ، میں غریب ہاں۔ میݙا غازی لہہ ڳیا ہے، میݙی بھیݨ دا ماݨ مک ڳئے۔ جیڑھے زندگی وچ رو نہ سڳے، غازی دی لاش آلے پاسے ٹر آئے۔ خیمہ دے وچوں ہکل آئی، حسین، میں تیݙے ادھ دی بھائیوال ہاں۔ ہک دفعہ ولا حسین روندا روندا عالیہ سئیݨ دے خیمے آئے۔ بھرا بھیݨ دے سامݨے ایویں ٻیٹھا ہے جیویں نمازی تشہد دی حالت وچ۔ سید آہدے، عالیہ بھیݨ، میݙا غازی لہہ ڳئے، تیݙے برقعے دا اللہ حافظ۔ حکم کر، آخری ویلے کیوں سݙائی؟ میݙی سئیݨ اٹھی کھڑی تھئی ہے۔ بھرا دی پیشانی تے بوسہ ݙے کے پئی فرمیندی، حسین، میں مسنا ماں دی، مسنا دھی ہاں، ایہا منت ہمشیر تے لا چا، ساݙے ٻہوں احسان ہن غازی دے، اوندے کجھ احسان۔ ماتم کرݨے تے سطر سݨے۔ ہݨ لحظے تئیں لٹیج ویسی او، ایہا پوری کر منشا چا، میں سر دی چادر ݙیندی ہاں، توں عباس کوں کفن۔ غازی دی لاش دے آندیاں تئیں اکبر دا بابا کئی دفعہ مٹی تے ٻیٹھا ہی ہے، وت اٹھا ہی ہے۔ اوکھا تے بھاویں سوکھا لاش تے آئے۔ ایہو میں حوصلے نال پڑھݨا چاہنداں۔ ترے دفعہ، کتنی دفعہ؟ ترے دفعہ حسین کوشش کیتی ہے جو غازی دا سر جھولی دے وچ پاواں۔ پیندا ہا، غازی دا سر جھڑدا ہا۔ ترے دفعہ مظلوم کوشش کیتی ہے جو سر پاواں، غازی دا سر جھڑے۔ حسین دی آواز آندی ہے، غازی، کݙاہیں تاں سکدا ہاویں جو حسین جھولی دے وچ پاوے۔ اڄ تیݙا سر جھولی دے وچ پیندا پیاں، جھڑدا کیوں ہے؟ غازی دی لاش تڑپی ہے۔ لاش چوں آواز ہے، سردار، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو فرمایا، سید آہدے، میں ݙیہدا ریہاں، تساں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا۔ تیݙے ڳل وچ اکبر ٻئی پئیاں او، تیݙا پترا ساتھ نبھایا، میݙی ہے مجبوری، ہتھ کوئی نہیں، توں تھکا ہویا ہے زہرا۔ حسین آہدے، غازی، منبر چھڑیندا پیا۔ پوری زندگی سکدا ریہاں جو حسین منگے میں ݙیواں۔ اڄ کجھ منگاں ݙیسیں؟ غازی آہدے سردار حکم۔ سید آہدے ساری زندگی نوکر سݙاندا رہیں، اڄ ہک واری بھرا سݙ۔ ہے۔ غازی آہدے مولا، اماں دی منع ہے، ساری زندگی حسین کوں بھرا نہ سݙے، زینب کوں بھیݨ۔ سید آہدے غازی میݙیاں انگلیاں دے درمیان ݙیکھ۔ غازی ݙٹھا ہک بی بی ہے جیندے ݙوں ہتھ پاسے تے، رو کے پئی فرمیندی ہے، غازی ٻچڑا، میݙے غریب ٻچڑے کوں بھرا سݙ، میں تیݙی ماء دی ضامن ہاں۔ غازی سر چائے، غازی دی آواز آندی، ہے او میݙا حسین ویر، ہے او میݙا پتراں مویا ویر، ہے او میݙا بھراواں مویا ویر۔ ممبر دی قسم ہے، چوتھی واری بھرا سݙیندا پیا ہئی جا حسین دا سڄا ہتھ غازی دے منہ تے آئے۔ ہکل مار کے آہدے غازی بس کر۔ غازی دی آواز آندی، مولا میکوں رڄ کرݨ ݙے۔ سید آہدے غازی